هذه البطولات. محاولة الملا، الله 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 الله، اعبرت وخرج جلال حسن، وما في تفاهم ما بين علي فايز وجلال حسن، وبالتالي استقرت في مرمى المنتخب العراقي. الكرة بهذا الشكل مرت، والحقيقة شوف اللي قادرين عليهم. يلا يلا بالجول، جول التعادل نبيل الان الان الان. الله نبيه الان، وظهر ميمي وسجل هدف التعادل للعراق. تلاعب فيهم كيفما يشاء، وتقدم الشاب الصغير 18 سنة، يتقدم مهند علي ويتلاعب بالفيتناميين ويسجل الجول الأول للعراق. صارت النتيجة هدف له. نعم نعم نعم، المنتخب، محاولة المنتخب الفيتنامي المرور والتقدم. يا الله يا الله يا الله يا الله يا الله، المنتخب الفيتنامي يسجل الجول الثاني، المنتخب الفيتنامي يسجل الجول الثاني. المنتخب العراقي إنجوان كونغ يتقدم ويسجل الهدف الثاني لمصلحة المنتخب الفيتنامي. شوف شوف ولاحظ معاي أيضا الأداء مستمر. حذرت قبل تقدم فيها المنتخب العراقي، مرور عراقي ناجح، والكرة عالية انحطت، ومرة أخرى يتقدم مهند علي. جول جول جول، العراق يعادل نتيجة المباراة. همام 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 من اللمسة الأولى، همام طارق يطرق مرمى المنتخب الفيتنامي ويسجل هدف التعادل للعراق. الهدف ياتي الان. شوف الان، يعني انا كنت اطالب اخدموه اخدموه، اكو لاعب لا يتحدث عنه. هو حاول المحاولة الاولى، هو عطل المدافع، هو عطل.